او گورکو کہ من تنی ساعت تو باور نکنے ہچ کس پہ کار رو نجت۔ بلے دگہ زانن تو منی پارٹی ءِ سنگت ئے۔ تی کار چی ایں حالا؟ کار مچ ایں۔ منا سنگتے ءَ سئے بلڈنگ وتی واسطہ بستگی۔ پت، مات، برات، گوار، چک، درو یک جاگہ ایں، درو لاپ ورگ ءَ ہمے گازیل کشی ءَ گوں۔ گازیل کشی؟ ہو، گازیل کشی۔ تو زانے گازیل کشی چی ئے، چچو زر ریما؟ روے؟ چون بگوشن روگ کہ حالا کجے شی؟ کئے؟ ہم تی سنگت، ہم گازیل کش۔ دیم کیسگا نئے، کش کیسگا بچار نی۔ گورکاک تر ہر چی کہ ما بگوشن تو ہنچو چپورتی بکن۔ ہر چی ما ترشن تو یک حبری در بیا۔ شمبل، سئے روچے مرد منت ما گپتگاں، تئیگی راضی کتا کہ ترا ببارت گوں۔ کئے شی؟ تو شر ہم زانے، انی کئیتیں۔ کمبرے نا۔ کمبر؟ شی من جاہ یارو۔ شی تی سنگت۔ شی ہنچی نی تو۔ باور کن شی ہنچی بدمگزے۔ بلکہ لوٹے نروے۔ اے تو گوشے کہ چا؟ آ بریں کہ تو چپ دمار۔ کلام ہور، باور کن یعنی من ہنچ ترسوں۔ یعنی تو ای سفر ہنشی ہم استیں دیگہ، من زانوں۔ بابا تو برو، کمبرا من زاناں، بہترین دست فرمان کمبرے گیں، بہترین۔ آ تو چچو ماشین اشی آبندی کتا، اشکتا نا، تئی مقصد پدا کاریں۔ اے ہر روچ کہ مرزا رواں کایاں، 400، 500 ہزار تومن پول ء گوں، ہر سفرے کہ تو گونے 700 ہزار تومن تئی مزیں، ہر ہفتگ 400، 500 ہزار تومن تئی پول باں۔ ہمے کنگلاؤک کشی ہمراہ یک گال نے جابجا کن، شہ 10، 10، 20، 20 ہزار تومن پول داں۔ تو بسم اللہ کن، برو کار کن۔ تئی مقصد کار ایں۔ یعنی دلوں نہ پہ چید بگوشوں، ہو، بلے ہمشی کہ تو گوشے کہ آبندی و شاں یکم کہ ترساں۔ شمبل تو ہچ پریشان مبے۔ تو بسم اللہ کن، برو کار کن، تئی مقصد زر ایں، تو بیکار ئے، زر ریما زر، برو کار کن، منی گپا بگر، چیا پریشان ئے؟ تو چی اش برو؟ برو، ہچ کٹکا مٹکا مزیر دل توکا، برو، برو کار کن۔ شر۔ کمبر چے حال ایں؟ وش ئے، رد ئے، ٹائٹ ئے؟ گورکوک، بلکہ ہمشی انت تی سنگت۔ جند نی۔ ترا چون، تو چو ترسگا ئے؟ من وچی کہ راہ نہ دے۔ بابا برو نند دو دو تی جاگہ ءَ، ترا مگیندی تو ترسگا ئے، تو ہرچون بترسے تو زر نہ کمائینے۔ برو نند تی جاگہ ءَ۔ گورکوک، اش ماشی ہیچی۔ شی شاگرداں ہاں بندی با۔ ما ترس، برو ترا مگیندی تو ترسگا ئے، برو نند تی جاگہ ءَ، برو جلدی برو۔ آوڑے شمبل، تو گوشت من یاں گازل کشی؟ ہاں۔ کمبر جان، شمبل کار کت نہ کن، گازل کشی کت نہ کن۔ اچھا شمبلی، تو کت کنے؟ چہ کنگلاں آندی زان کہ تو کت نہ کنے۔ پہ امیت خدا، اگہ شما مئی استاد بی، ماشاءاللہ دست پرمان زبریں مندی۔ سکیں ما۔ تو زانے ای کار چونیں کاری؟ زانے چینچو گرانے؟ ہاں، گندگو۔ شریں، گڑا بیا سوار بہ۔ بیلو۔ ہنو۔ برو سوار بہ۔ مرچی گو بانداتی نہ لوٹی، روزیگ آتکا۔ بسم اللہ کن، برو۔ اڑے گورکوک، ترکاری نی؟ بچو کمبر، من نام گورکوک نے، رامین ایں۔ تو ہاں سرپد کنگ لوٹے؟ عجبیں قصے شمارا گوں۔ گورکوک، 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 گورکوک۔ تو عجیب غریب ایں، چند دپا دے، چند دپا دے، یکے سرپد کنے بوشی رامین، دگرے پاد کے گورکوک۔ این دان کارگاہ یک بار لٹین و یا شر۔ شر۔ اے نادرو، تو انشاءاللہ کہ اگر تو لامتروک برو آئی، ای سفر من گو تو ہوروں۔ دگہ منی چکاسا گوشانی کار ببی انشاءاللہ۔ تو مارا دگہ قبول کنے پہ ای کار۔ ای کار باز خطر است شمبل۔ من بلکہ گیشی چہ 100 رند یک بار مران داتو تیرش کتا۔ بل تو زانہ کئی کمبر گپت کن؟ کمبر چوشکا کہ ہچ کہ گپت نکن۔ من علمو۔ تو نہ، من تنی چو سورت ندیست ندرو۔ گوشگ را چو ہاشه۔ تو بچا، بیت کن لامتر بروا۔ چی وقت ترسی تو دوڑے؟ او، نہ، نہ۔ ترسک کہ من ہیچ تئی وتی عمر نہ ترسوں، باور کنه۔ ایشان کمبر، شان پچی سر جاده آن نوشته 95 چوشان مجاز سرعت۔ شان باز دل سیاه بتگ این تابلوان بازگ لکته و رنگ کته جته۔ پمین دل اگه ما شما لامتر مرویں، شان دل وش بی۔ آ، شاباش۔ کمبری کار بیمه ها؟ بیمه چی شمبل؟ بیمه چی؟ بیمه چیه؟ بیمه، بیمه صحت و سور، بیمه عمر، بیمه که ما شما بیا بلا چپ کو چیزی. ای کار مردم یک سال بکن تو یک عمر بنند و با. ای کار بیمه شیگه. تو لام رو. بیمه عمر چوشن که مردم اگه هر چی هم بو، انشالله آگی دوار مردما دیگه دلجمه، اگه وتی نمند. اچھا، بیمه ای نی، ها؟ نه شمبل، بیمه چیا کنم من تو؟ ما وت انچیں مسوٹی آتگیں بیمه چون کنم؟ اوڑے من تو بیمه مبین، تو من بجن بتر حکی نہ مروچی. بیمه. بچای چم نچاری تو چم دستکار. چی؟ آه، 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 آه. چون انت کمبر جان؟ نه، یعنی شاباش، شاباش کمبر. واقعی راننده. نه، تو پیسر بل چیه گوا؟ کمبر؟ تر چونه؟ مروچی تو سک لام روے تو، بلکہ پہ شمبلی خاطریں. کمبر، بیا سوت، چی لام روگی؟ چی اون گو کمبر جان؟ من اش مران داتا، ها؟ من گو ترج مران داتا؟ نه، یعنی من گو که کی تون تر چو مران بدنت؟ بلے واقعی تو مرزی راننده ای ها. جا هیه. آه، چوش ات گو گرا. بچه من دست چون پدرد. آه، بل زانه، کمبر جان، تو یه کاری بکن. در به وسط جاده. شی وسط ما شما یکی لیچینی. بری ندرو. اے اللہ، تو وت زانم من نزان شی چوشیں کاری. بو، من دل و دست و پاد پہک درا. شی چونیں رانندگی کن. ہر چی بوشن شی ہمایگی. مسوٹی. بلے حق سر مرو. بل دیم شو دل ڈاڈ کن. آوڑے کمبر، تا چینی؟ تا چینی؟ آوڑے شمبل، چون ات بو؟ آہ، آہ، کمبر دل بدکو، دل بدکو. سلام واجہ، جوڑ تو برابر ہے؟ ای مانڈی میگم واجہ. کمبر جان، انی چی بکنی ندرو؟ تو شمبل کمک کن بار لڈن، زود. شریں قربانو. جان، جان، جان۔ تو نہ یار، جنون چاپری کسی بھائی۔ بگیری۔ چیز کن، تو چیز۔ برابر؟ دست درد نکنه، ماشاءاللہ۔ باشه، خدا۔ ماشاءاللہ، میاره۔ شاہ شمبل، آ بیمہ گپ کہ تو جت، من ترا چیز بگوشوں۔ من زانوں تی گپ چیه۔ وھدی سیٹھ دوران و ای ماشینانی کہ لوٹت ما شما رو بجنن، تو ہم الم زانے کہ بیمہ ضرور ندرو۔ نہ، من لوٹت ترا بگوشوں کہ مردین چوک و جن چوک و سنبالا کن۔ رندا کہ مرت و شد، خدای میار شکن۔ استاد، استاد، ای تی گپ رد انت۔ مردم کہ مو بیمہ آگی جن چوک دست گی۔ چی؟ دگہ بری گپ نہ جناں۔ پچی؟ زن من چی گوا؟ زن بیمہ ہاں چو محرم کہ بی مردم جن چوک دست ہم بگی۔ بیمہ زن تروزت ناکوزت تو محرم ترے آن نہ تونم بیان جن چوک دست بگرا۔ نو من بیمہ تون بیا بگی۔ شمبل، ما شما اسلامی کشور توکا زندگی کنیں، پسار ہوش۔ او صد، منی گپ شی نہ۔ منی گپ شگیں کہ بیمہ زن مردمی کہ مردم نامحرمی دستی مگی۔ جن چوکی دست گین کمک مدد شکنت۔ من گوشاں شما سیٹاں یا چوشی کہ مارا بیمہ مکنی یا کہ پہ بی جاٹی تو۔ چی گو؟ من جاٹیو؟ آو! یعنی من جاٹیو۔ من نزانتا۔ من تنیدی نزانتا بیمہ حق نی۔ می جن زہگی دست بگی۔ ہاں، بیمہ چی حقه؟ می جن زہگی دست بگی۔ راست گوش تو۔ بلے استاد، بیمہ آ دنیا و جواب بده، مار چکاره؟ بازی نفری دستی گپته۔ و بزن۔ تو ای راها اینچی سیٹ بر کہ دگہ بیمہ تر پکار نہ۔ بلے خدا مکن کہ یه پیش آمدی ببی۔ من گوشم بیمہ حق، بیمہ ضرور کمبر۔ یا اللہ۔ اچھا شمبل بابا۔ کمتر ندرم۔ تر چونه؟ اشهد ان لا اله الا الله، اشهد ان محمد رسول الله۔ یا خدا، وشی برسی۔ شمبل، وت کام در مکه پدرا۔ بچه شمبل، باندا صبح همی جاگه ساعت 5 محله۔ شر۔ کمبر جان، تو هر سفر من لبز کتا بری مرز سرا۔ ای سفر که شمبل بری، منم ببر۔ من بازین گوشگان گورکو که گلاش شمبل برون۔ تر دگه رندی برون انشاءالله، پریشان مبر۔ ادام چا؟ اولی رندا چه زر هبری نیسته۔ چه دومی رندا هر رندی من تر 50,000 دیون۔ گڑا اگه مرز پچ بی، چه آ نیمگا جنس مینس یارن تی زر هم گیشتر بی۔ هفته چون رند ره؟ هر چکر 50,000۔ اگاں مرز پچ بی و هچ وڑیں مشکلے مبی، هفتگے شش رند کناں۔ زانا هموک وهد مرز پچے، هنو پچے؟ هاو نا۔ شر۔ باور کن۔ بچار شمبل، باندا محلہ ادار 5 ہمدا ببے۔ منی آبرو ء نہ برئے، بدلبزی نہ کنئے۔ من سئے روچے کمبر منت گپتگ ء تئیگی کہ ترا گوں وت ببارتگوں۔ ساعت 5 زانتوں۔ وش۔ تو دنیگہ ہچ نہ کتگ، ژند پند ئے، اللہ ور رحم بکن تئی واسطہ کہ تو باندا بیائے۔ شاش پہ داتگے۔ نورس من گوشتگ ات ہم رپتو۔ پہکان گوشتہ تی کورسان بدیں۔ پہ من دل داتگ شے۔ ماما، سرکار ہبرنگاری و لیب جاہ نگوشو ہاں۔ من زاناں تو آن نہ من۔ ہنچیں جاہے کہ برابر برابر ایں۔ ہنو کشان داشتہ کناں ہاں شاہیشان و جن چوکانی۔ وشیں کاری۔ تو ہمیشہ من گوشتہ دو چیز بدار۔ یکی کہ وشیں کاری ببی، چار کرانت برسی، دومی شی کہ بیمہ ببی۔ بلے ہر دوک نہ۔ چار کران نرسی۔ مردے کہ گوشی یک سر سیٹ بے تو۔ من تو گوشی یک سر سیٹی چوئے کام رون چارونی بارے۔ ہنچیں کشی گوشی من یک سر سیٹ بو۔ پدا ہم بیمہ زان چی گہ؟ ہو اندگ مروچی۔ گوشی بیمہ حق نیستن کہ مردم جن چوک دست بگیت، نامحرم۔ بیمہ مکن وتا۔ نوکی ہبری دیش کتا گنن۔ بلے سرکار تو ہم دل پریشان تر تو۔ من گو باریں تر چون بی۔ من گو نکنه کہ نورس چہ ہمدانن تو دل پریشان بہ شمبل متونتے ہرج درجش بدنتے۔ نہ، من ما من وعدہ ایں۔ تہ نورس و شاہی و چوکانی ہمدانن ہرجش من گردے۔ تو ہنجوش نہ جنہ۔ من ہنچو دل پریشان تی دلوں۔ من ما مار ہچ کنی جستا۔ وت سار بدار۔ من کشواندلان درد کنه۔ ہمی کاره۔ نہ کہ گال نکان گازائلی۔ رند تر گوشن چونیں کارے۔ لہت گال نتا۔ شریں کارے۔ دل پریشان نبہ۔ سہت سوری مان نیست ندرو۔ ای چسپان گوشن من بندل بجنت مروارے۔ ببخش مزن۔ مرد مرتو۔ آی، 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 آی۔ شامبل، تر چون بوتا؟ دی من ما تو ہبر کت نکوا۔ کش بندل و مروارد۔ آد نصر و نصری۔ پچی تو کجا بوتے؟ اے جوستی مکن۔ مروچی سنگتی مار پرماتہ بریں بوشکیان گازالی بار کنیں۔ من کہ آجوری چیز نکتہ، ہنچین بوشکیان بار کتہ، ہنچین ہپتادی تو بیاتے بچارتے، اصلا جانم کوٹ کوٹیں بخدا۔ آی، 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 آی۔ گازائیل بار کتہ؟ چیان تو، بلکہ خدا ہم حیر کو پہ ما شما ہم کاری چیزی من در گیت۔ جوش ہے مجن۔ ای چسپا من بندل ندرم بجن۔ اصلا ہچ سرت نکنو، ہر جا من راہ یہتگوں، کشون درد کرتہ، ایدم درد کرتہ، پادانو درد کرتہ۔ چاریں چون بوتہ؟ بچارے تواری بند، چاری کئے زنگ جائی و چوک وقتا۔ کئے ہنچین موقع زنگ جا؟ چاری کئے بدائی جواب بدے۔ جواب بدے بیا۔ شمبل، ما تیگی شام نکتہ، زو بیا کہ شام کنی ما شما۔ جوڑ واجہ میری، منتوار۔ شمی شمارہ گندیں باور کہ ما ہنچ گل بیں۔ منتوار۔ ولی آقای میری، این گزارش دو روز طول می‌کشه. یعنی زمانبری خورده. من مشغول کاری هستم، اگه خدا بخواد. می ورزش‌های بومی و سنتی. آه. آه. آه، یکی نی پہ من بندی۔ حالا دستون توسه گزارشان نویسگ۔ آه، مروچی ہم کہ گازالون بار کتہ۔ یا خدا، یه دست به گازل کشی، یه دست به گزارش نویسه. نداری هم سلین چیزی خدا جان. کنگلا هم مسکره کته. اوڑے کنگلا هر کاری مکن، ایده مرو، نپر چپری مکن. نو من بوتگوں اے کنگلا بدتر. باندا بوشن شان گزارش بگر. وتون برون گازایلی. یا خدا، خدا جان، اگه هم قرار من ای کار بکنوں، دائمی کاری مبیت ها. هنچو که گورکو گوشی من یک بر دیگه سیٹ بوں. ندروں پہ تو حمل جان، ماشا سیٹ ریں دیگه. دیگه پہ تو هر چیز تو انام بگروں. دیگه تو یه پت بی که 10 بر گازل کشی بکن، چیه لوٹه تو؟ نه، نه شمبل، نه. گورکو، گورکو کہ می پارٹی نیاتگا؟ کمبر شان گوشوں. گورکی نیاتا؟ من زوتر یاتگ من گوشوں، ہیں؟ او گورکو، کمبر نیاتا، کمبر. اوہو، نو من زان تو پچوشے. ما حیرانن ٹیر پچے جواب ندہ، ما ای گوشن گورکو. اڑے رامین، رامین، رامین جان، نو جواب بدے. تا کہ منا نوشے رامین، من جواب ندیاں. تنو کہ ما ترا گو رامین، تو بگو کہ می پارٹی کجا ہیں؟ ما مرو همکاریں برادر، همکار. می اولی روچ کاری ہیں. پہ من دل نیاتگا نا؟ نہ قربانا، نہ. کمبر بغیر ترا چون رو؟ من گوشوں. ہاں؟ آ انگت تی ودار نشتا، پمشکا تو سکیں زبریں مردی ئے. ڈڈتریں شلگ ئے تو اے ملک ئے. تو مئے واسطہ آبروئے سر نیات قربانا. مارا بچار، چچو منت کشتا کہ ترا وتی گوما بباگوں. بلے تئی واب سک بازیں. رپتن. تو گورکی نزانشی بابا، کمبر مار برته هیت کارگاه زی. کش و بندل بوتن، باور نکنه. ای کمبر چون کوزی؟ ماری برته، من بیچارگ و چار هنڈ گوشتگی که هنچی هپتادی چیز کن. ماشین و پر هپتادی کرته. نو مروچ من نبارتن گوه، من دوشی جند پند واب کپته و مروچی. نہ، ندراں، تو کاری مردے نئے. تو شر ہمے لائب جاہ ءَ سر کپے بکنے. گازائیلی پارٹی بانگواہ کہ در کایاں، رواں تا کہ زورا کایاں گوں ہینچو زرا. گورکو، باور کن من دوار کول داتہ من رو سرکار. نو من چون بکنوں؟ من باندا سر سباہ یوں. نی مشکلیں، نی مشکلے کہ کمبر ترا گوں وت ببا. فکر نکناں نی ترا کمبر ببا گوں وتی گوما. بدیم ترک ناشتا بکن. اللہ وت رحم کن. چون دی نان تی سفرا نیست. شاهی چمانو پاچ کن. دیم ناجم نی زاگان صبح یه ناشتا رفت خو مدرسه و. شمبل ماهاله رفته سر کار. دوشی چه من بیهوش بوتوں، بیهیال بوتوں، بگوشونی که نگن بگیری تو بیارت رندا برو کار سرا. بیا تو زاگا بزور. هنشو چیرگین کاری هه که شی سر صبح مالا رفته دنگا. شر شر نزانو. هر چی که بیت، مشمار لاپ دند نمورین شواری. بیلی هبران شان چه هبرین کنی؟ بیچاره شمبل وت گرفتار وتی. ما هم یه هتی سری ڈول بوتگه. سلام علیک. سلام. زن تو نرفته سر کار؟ کار سرا شتگوں، بلے مگوش کہ چی بو. نیم ساعت من زوتر مرستینوں، واب مکپتینوں، رستگ اتوں الان کار سرا اتوں. بحت کہ نکن یاری مروارد ہمشیگیں، گوش چکے گلگ دارے. زانه شی هنچوشی سرمستری کاری که رو حاضری دن تو یته. تو کجا سر گرے؟ شی هنی لوٹیت برو که نگنی بگیری تو بیاری. هنی که تاوا آتکگه برو نگنی بگیری بیار. نورز برو نگن بگی بیاری. من وت رو. واشے۔ انگت نہ منّے؟ کوشتر دوزی و چیرکنزی؟ گڑا چی منّو؟ نہ منّے، نہ منّے۔ من چی منّو؟ مردم کاری کنت منّی۔ من ہنچو اثر کن منّو، منّو۔ واوڑے حکیم، ماشاءاللہ باتین ترا۔ یعنی تو انگت نہ منّے کہ دارے سیم برے، اے ملت شاہدن تمام۔ حکیم، چالیں۔ او شمبل جان، شوگری راستے۔ بیا، بیا بابا جان، تو وت، تو وت شان سرپد کن۔ شما من گپتگ تو دوزی کتا۔ واجہاں، اگہ شما من نزانید، شمبل جان من زانتے، زانتے من چونیں مردی ہوں۔ تمام من ترا زاناں۔ واجہ مروچی آتک سیم برگان با۔ من داشت رپت و سر کار۔ داشت رپتون تا دیستون یک سر دیوار وپتا۔ رپتون یواش دیستون تا واجہ وابیں تمودا۔ دستی درازم به سیما۔ همو گپتو هنو نمانی۔ حکیم جان، تو علمے؟ ہاں۔ شی چیے گوشی؟ اگہ من دوزی کتا، سیم و سر جاینتی۔ نسیستا۔ من دوزی نکتا بابا۔ حکیم جان، چونکائیں؟ ای واجہ گوشی کہ من پہ دوزی و نرپتگوں۔ تو شمبل جان ہبرانش را چون باور کنے؟ تو ٹوہیں مردمی ئے؟ چون ہبرانش را باور کنے؟ پہ دوزی نرپتہ سر دیوار، پہ چی رپتہ؟ واجہ شمبل، تو و ٹوہیں مردمی ئے۔ شما پاکان زانے، ہما سولی یہ شمبل گپتا کہ ہچ کہ گپتے نکتا، ہما سولی گوری چو بالاچا۔ ہانی شمبل جان، تو وت گوش، سر دیوال واپسک مزنیں گناہی کہ منی بدبخت پلچ کتا، چو گناہی نہیں۔ تو دوزی نکورتا سر دیوار، پچی وابے اودا؟ پچی سر زمین واب نرپتے، سر دیوار وابے؟ ہاں۔ ہمشی برابریں جوسی کہ تو منا کو۔ یا خدا، من نہ لوٹتوں گوشوں، بلے شی من مجبور کنت۔ واجہاں، من دوشی شپ کار اتوں۔ من سہی بوتتوں کہ پری کش و گوراں یک دوزی ہست سیمان بارتیں۔ من یاتوں ہمد وپتوں، من گو دوزی موزی چیزی چم مجنت سیمان بدوزی۔ چی در گناہی؟ سیلی کاری وقتا؟ او چی سیلی کاری؟ ہاں واجہ۔ شمبل جان، تو یہ چیز بگو۔ واجہ ہم پہل کنے۔ حکیم جان، توی بل۔ وابو تو یر کپ کلہ کہ من گوتو کار ہے۔ خدا خیر بدا۔ خدا بچہ بگر یر گیجی۔ گوتو۔ ای کار و بناہ چیاں؟ وابو شان چه کار کردارن؟ چونیں کار؟ من چون کتا؟ تو نکنے بلکہ تا ہم آیانی ہبران باور کتا۔ باور مرد کہ بجدا۔ بچوئے، تر چونے؟ من لوٹم بگوشم تر چونے؟ ای کار کرداران چیاں؟ تو پہ وتی ما بزگ نکنے؟ یہ روچی من دیستہ، گوشی تہ دوار نپاد تچ کہ ای واجہ وابے۔ راہ رواجیں ای واجہ وابے۔ تر چونے؟ نو من حیران سرگردان و مروچی تو سری دیوال چون واب کپتگے، تو نہ کپتگے، نہ ترکتگے۔ ہمو واب کپتے؟ الان واشیں؟ واشیں کہ الان دیم تہ سیاہ کنن، برن ای بازار تہا بگردیننت۔ واشیں کہ ببرنت پاسگاہ، بجنن بچوپنت، پہ پہ نکورتگینا اعتراف کنن۔ بلے من چون کنوں؟ من ہنگت گوشوں منی ہبران دروگ نہ۔ ہچ کہ منی ہبران بروسے نکن۔ بابا، چہ تی ہبران دروگ نہ۔ من قبول ہے، واجہ تو دروگ بندے نہ۔ بچہ یک بر نوٹوپ بیاری۔ نوٹوپ؟ نوٹوپ بیاری؟ نہ، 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 نوٹوپ نہ۔ من نہ، نوٹوپ نہ۔ من دست بنداں نوٹوپ دیما، من توبہ چہ نوٹوپ۔ واجہ، ہو، راستی، راستی۔ ہاں۔ من چونی دستا مدے برن تو پاسگاہ۔ من ودا عذاب بو، چو وتا اللہ کنو۔ بل تو رپت پہ دوزی، من لوٹ شپ زان۔ ہاں، ما پہ دوزی رپت و من کلام بگی، ما ہمود واب کپت و ہر چکی بگوشی۔ وابو مکن کارانه، وابو مکن کارانه۔ شمبل، آتی پشتا کس مو بگشی، نگن تمام بو۔ نگن نیست، شان گیشتر نگن نرسی۔ من ترا گوا۔ گوشتگی پشت و ہچ کس مئے۔ بیا۔ من بیل یکی۔ بوشت بلے۔ حالا ماشمار نام برسی من تر وش۔ رسی انشاءاللہ۔ شما جوانه؟ جوڑ ڈڈ وش۔ نوبت دیم برو۔ شمبل، ہیچ کار، یہ چه؟ من ترا نگوت پشتا کسا مئے؟ ناکو جان، تو من گوا پشت و ہچ کس میل نانش نرسی۔ ای بیچارگان یاہتا، ما ہشتن دیم و، ما گو بل نانش برسی دیگه۔ من نزانم تو چونیں مردمے، شمبل۔ شمبل تو ہنچیں بے سار بے سوٹی مردمے، تو مارے ہم گنوک کتو چی کرا۔ بیا تو نانا بزور برو۔ اے پول بزور۔ ہاں۔ بچہ ہنو محلہ نہ، ساعت چند؟ اے مہلوک نان پچ بدے دیگه، شام پہ نان ہم بیچارگان دل سیاہ با، پچ بدے۔ واہ واہ شمبل، واہ واہ۔ راست گوشی ناکو شمبل۔ پہ دو نان واسطہ من برو اینکرے راہ شہر کرایہ بدے، من بازگے روستا می یقین مار دو نان بدے مکن چو۔ یہ شمبل ہنر کن۔ شی ماری کشتی ہے کہ ما نزانو چون کن۔ بس یہ امیر دیگه بجا۔ یا خدا پہ ہیچ مسلمانی میاریتن۔ تا من ہموداں رستوں، من ہیچ چارت نکو۔ یہ جسد ہموداں کاتگ چوشت بگوشو پار بوتگ کلانچوک۔ یعنی بازی مردم ہموداں زار و بیست من نزانت بل جاہ نیارت۔ شہر شہدور، تو وا گوت چمان دی یا کہ تر دیگری گوا؟ ما چی گوشی، تو چی گوشی؟ من گوشو من رابطہ تو ہمانگو پہ پسی زورگ، پیشین جک گوار، شہ ہمانگو کہ من بیر نگشتوں، سر ہما بلاہدانی پیچ۔ من حیران چونکا ماشین جر، چیری پول کپت، ہمچی بزنی بری۔ زن تو چیه دیسته شهدور؟ شمبل، شمبل۔ تو بل متی پیشانی کے چکا من نپاس۔ اللہ مزنی رحمی کتا تی سرا، شر کہ تو گون نبیتگے۔ ما سرجمیں زندگی بنشتے تئیگی بنال تی شمبل۔ چیه؟ گورکو؟ چیه گوشیشی؟ چیه شهدور؟ تو صحیح نہ، سرپد نہ، کمبر مو۔ ہمیں مئے ہمکار، منی سیٹ۔ منند پہ شری۔ کمبری ہون بجوشنے گوتی ہون گون نبیتے۔ تی سنگت تی سیادیں۔ گنوک تر چونے؟ ہاں، بیچارہ گو رپت ہمانگو پہ گزایل برگ مرز۔ شہ ہمانگو کہ بیر گشتہ من نزان چونکا بوتہ ماشی تہ شیپے کپتہ۔ یعنی چوشت بگشوں، او اداں ہیچی پاش نکپتہ شہی جسد۔ پکڑ میں ہمیں کدہ یک اسمبلی چی ہڈ دی ہمو جمتا۔ من حیران، یہ گازال کشی چه سود فائدہ یہ ہے؟ جوانا وت چو بزگ وار کن تو زہگان عذاب کنن۔ کمبر بوگا۔ کجا ورنا باور کن۔ شکرت۔ شکر خدا۔ او، بے ایمان۔ آیوش کمبر مرت و پر بوت و سوتک و شو۔ تو گوشے کہ خدای شکر۔ نہ یار جان، من دیگه بابتی شکر گرگوں۔ تو نزانے۔ شکر۔ بابا، آ شگرا کہ شمبل گری، من ہم گوشاں یا اللہ تی شگریں۔ بچا، گورکو کزا۔ واللہ، ما سرپد نبوت۔ ارے کریچ منی حساب چنچو بی قربان مر چارن کمبر نے۔ بلی بی ندروں۔ نہ قربان مر چارن جگر نماز نہ سچ چونتے۔ کدام ورنا باور کن۔ تی قسمت نہ۔ وش واجہ۔ مرو سبا۔ شمبل تئی نگن دست تو کجا رے دانا؟ لوگا۔ بیت برو۔ من برنا۔ ہمیں سبا۔ واہ واہ، رامین پل۔ واجہ منتوار رامین جان۔ نیت توئے۔ چو وش وش اوش رامین، سو من دل وش بی۔ سلام استاد شمبل، سلام گرکی، چالیں؟ جوڑ ئے ڈاڈ؟ شی اچھا، پہ زور ما یکے ہیلدار تا کہ بگوشی رامین پہ دگرے آتکا گرکو گرکو۔ استاد شمبل، گپ پیش تو شی واجہ کمبر ماشین چپ کتا، سوتکا وت ماشین نہ پور بیتگن، راستی؟ او راستے۔ ما انی سہیگ بیتوں، باز پہ درد بیتوں استاد۔ چہ لوگا در بیتوں کہ لوٹتوں من پت گدام بروں، لوٹی برو زرآباد پہ کار۔ یا حال من دا۔ زرآباد پہ کار؟ ہاں، پہ کار۔ گرکی؟ تو بگو، زرآباد بچہ کار ہے؟ اوہو، منا بچار۔ پاک بیال بیتے ترا بگوشاں، مئے پارٹی ہر سال رواں زرآباد پہ کارا۔ سا کار مچیں۔ زرآباد چہ کارے ہے؟ ہاں، پکو استاد، کار مچیں زرآبادان، کشت و کشار ٹیمیں، کٹگیں، گورجیں، موزیں، ہمبیں۔ من پت ہر سال گوں سنگتاں روتیں زرآباد کارا، روچی 40، 50 ہزار تومن مزنی۔ باور کن استاد۔ شمبل، من اے کمبر ءِ بیرانی ءَ سک پدرد بیتاں۔ نی اگر ترا یکے سپتے طلاہ داں، اے گازائل کشی ءَ سوچ، اصلا خلاف ءَ سوچ۔ دگہ کارے بارے ترا منگی بھی گوشت کنے۔ وش ندرو۔ پہل کن۔ سلامت بے۔ وش۔ گورکی جان، تو کجون گورا من نبرے گوں چوہ داں؟ بیا سوار بے۔ گورکوک، گورکوک، تو زانا گونگ بے بگوشے رامین۔ وش واجہ، استاد وش، اللہ میار وش۔ بچے کیوں دار گئے تو برابر ہے نا؟ شی چک لنکو کوبلکا؟ شی بچے دست ہچ کہ نتون بلگوشینی۔ من زانو شی نام تواری کاپگی دی۔ تو چو مکے دی گو۔ بچے پیسک نکن ہے۔ ہلو۔ سلام منفی۔ جوڑے؟ ما ہمے کرگوار ہمدا نزدیک لوگا۔ او شر۔ ما کدی تند گپ جت؟ ما گو شر چمان سا۔ ما ہشکت ہا۔ من یا ہمو لوگا۔ شر۔ ہمے ہانی باش۔ خدا حافظ۔ بچہ تئی پتا گوشت بے لوگا، ہاں؟ دی بجان تر ہاں۔ مزار۔ جان۔ ہنچ منی پتے ہبر دو کنگ نبی۔ اگہ ملکموت منی ہبر دو مکن، بیا من جان و ساہ و نفس بگی سک شر، من بسوچی سک شر۔ یہ چی گپا بچہ تو جنے زبان گٹ گر۔ تب تو گوشت بیا حتما اشتاپی کاری ہست نی نا۔ اشتاپی کاری ہست۔ تو من پت جاہ ریم۔ من پہ گوشی چیز پہ بیا ادا، من زانو چی کاری ہست گما۔ تو زانے چی کاری ہست؟ تو بگوش بر چی کاری ہست، ہاں؟ سر سر جنا، پہ منزلا، جاہے رو۔